منی والد صاحب بیتا، آ فلم ءِ چارگ ءِ شوقین بیتا۔ تو منا یاد نہ کہ ما جو فلم ءِ ایشی چارگ کدی چہ شروع کتا۔ من کسان بیتگوں، پتے گوں ہمراہ بیتگوں، شاید 5-6 سالے بھی بیتگوں، تو پتا منا برتا سینما ءَ فلم ءِ چارگا۔ تو ہما ٹائم ءَ چہ درو شوق بیت۔ اشتر گاڑیانی سرا ما ایکٹنگ کتا، ہما چیز من کتا۔ واہ، واہ۔ ہمیں ایکٹنگ کتا تو شوق زیادہ میں گیش بیت۔ اچھا، اے ٹائم ءَ نوں منی جو اے درو چیز بیتا، تو منی بھی خواہش ہے کہ من نشا فیچر نیمگا بیاراں، فلم بہ بلائیناں۔ بلے آ ٹائم ءَ کیمرہ میکرا ناممکن ہے۔ میں یک سیادے میں فوٹو کشتا، من ہمیں توار کو تشیا گڑا میں منی براتے سیرے ویڈیو بلائیں۔ تو ہمود چہ من جو ڈائریکشن شوق بیتا، ہمود چہ میں اسٹارٹ کرتا ہوں۔ یہاں سے لینا، یہاں سے لینا، یہ میرے بابا ہے، یہ زوم کرنا، یہ کرنا۔ یار تم کیا کرا رہے ہو؟ وہ تو میسا لو نا مجھے۔ میں کو ایسے ایسے زوم بکنی درکے سے بتی متی درو کشتگا تو کلی باقی اسٹارٹ بھی، ہمدا چہ کیمرہ زوم بھی۔ رندا اسے ریکارڈ کو، ہونگا چون بہترین۔ نو، اے در محمد افریقی، رحیم جو ڈانسر ہیں، پرویز جیکسن، یوسف جان، دانش بلوچ، علی داد، ملاتی کچی سنگتاں آیا، ما درائیں مچ بیتے ہمودا۔ ادا ارچ خاکے توکا دانش بلوچ ہو رہے ہیں، انور بلوچ ہو رہے ہیں، آدینک توکا کیا نام کہ یہ آغا قادر ہو رہے ہیں، دانش ہو رہے ہیں۔ اچھا، نو من گوشا یار، منا بھی کردار بداتا۔ گوشی یار، تو سیٹھ بن یا تو ڈاکٹر بن۔ ارے منی، اچھا، منا جا کے، اچھا، ہمیں کیسٹ گانے وجہ چے، پیسرے کیسٹ مشہور بیت۔ رندا ای توکا خاکہ بھی شرنگتا، آرٹسٹ بھی قدرتی آرٹسٹ بیتگا۔ شریف ورگوڈا بھی دور، ابر بکا یا مکا، مردم آئی چارا کندا۔ انکل ڈی ایم بیتا، رحیم لچک، ابراہیم، شری شری جو آرٹسٹ بیتگا، درو ای توکا شامل بیتگا۔ یکے استے حنیف شریف، کسانے کدے گی، آئیے بھی، اور نعیم نثار جو یہ ڈائریکٹر بیتا، نعیم نثار بھی من بدلی پچے، یار من تر سال بھی مطلب گوشگے ہاں، من ویڈیو فلم بنانے کی تو ہمیں کیا پیسہ لوٹو مطلب دیا۔ آ ٹائم منی کرا، گڑا ہمیں دوران انکل آڈیو کیسٹ سک مشہور ہے، 99 روپے کو پورے۔ ہاں، وجہ در محمد افریقی۔ سیرے کیسٹ بنے، یار، مچارت بنا، مچارت، اچھا، من خوبصورت بھی لگ گیا۔ آؤ، من جو فلم اسٹار نے پہ لگ گیا۔ نو منی ضد بیتا کہ میں ہوں لیاری کا دروازہ، ہر طرف بھوک ہے، ہر طرف گندگی ہے، خدایا کرے کس طرح بندگی۔ میں ہوں لیاری۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔